بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، شمارا ما وشت کننت وتی دیک نوکیں دورہ ءِ تہا گوں یک نوکیں کتابے ءَ گوما، شمائل المحمدیہ، الشمائل المحمدیہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں شمائل علیہ الصلاة والسلام۔ و مئے مرچیگیں موضوع انشاءاللہ ہمیشی بابت ءَ بی کہ اے کتاب کہ آئی ءَ نبشتہ کتا امام ترمذی رحمت اللہ علیہ، آئی ءِ مختصر تعریف ءَ و ہمے وڑا کہ شمائل ءِ معنی چی انت، شمائل چی چیزا گوشنت۔ و سیمی و آخری نکتہ ہمے بی کہ ما مرچی موضوع تا آئی ءَ ذکر کنیں، وہدے کہ یک انسانی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ شمائلاں وانیت، آئی ءِ خصالاں زانت علیہ الصلاة والسلام ءَ گا، تو آئی ءِ فوائد چی انت؟ فوائد باز انت، لیکن ما فقط تقریباً ہفتے ہشتے ذکر کننت۔ تو بہرحال ما گوشیں وباللہ التوفیق۔ اے کتاب جو نبشتہ کتگ الشمائل المحمدیہ، امام ترمذی رحمت اللہ علیہ، صاحب السنن، سنن ترمذی ما اشنکنے کہ اے حدیث روایت کتا امام ترمذی ءَ، اے ہما جلیلیں امام انت، اے ہما جلیلیں امام انت، امام ابو عیسیٰ محمد ابن عیسیٰ ابن ثورہ الترمذی رحمت اللہ علیہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ سنت 209 ہجری ءَ پیدا بیتگ و پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ سنت 279 ہجری ءَ وفات بیتگ، رحمت اللہ علیہ رحمة واسعة۔ و اے امام، امام ترمذی رحمت اللہ علیہ، امام بخاری ءِ چا خاصیں شاگرداں تہا شمار بی۔ انچو کہ امام مسلم وڑا، اگاں شمارا حیال انت کہ ما وتی زیکیگیں درس تہا ما ذکر کتگا، اگاں یک انسانی امام ترمذی ءِ سنن ترمذی شریف ءَ وانیت، تو لہتے حدیثاں چہ رند امام ترمذی وت ذکر کن، گوشتی، ہمے وڑا گوشی کہ سألت محمد بن اسماعیل، من جست کو وتی استاد محمد بن اسماعیل، یعنی کہ بخاری، پدا آ یہ جواب دنت۔ امام بخاری، امام ترمذی ءِ استاد بیتا۔ تو رحمت اللہ علیہم اجمعین، امام ترمذی ترمذ ءَ پیدا بیتگ، جاگے کننت بازارے نامیت ترمذ، اے ہمودا پیدا بیتگ۔ چہ کسانی ءَ چہ ایشی ءَ طلب علم شروع کتا، اے یک ذہینے بیتا۔ چہ کسانی ءَ چہ یک ذہینے طالب علمے بیتا اور حافظے ہم بیتا۔ چہ کسانی ءَ چہ ایشی ءِ قصہ سیرت کتاب انت تہا مشہور انت و معروف انت۔ علی کل حال، وہدے کہ مزن بی، ایشی ءَ اے مبارکیں کتاب لکھے سنن ترمذی، گوشتی کہ ہر یک انسانی ءِ لوگا سنن ترمذی کہ موجود انت، بزاں کہ آئی لوگ تا یک پیغمبرے ہا علیہ الصلوۃ والسلام کہ آ حبر کنگ ات۔ مانا کہ اے مبارکیں کتاب تہا سنن ترمذی ءَ گا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں حدیث چیا لکھتگاں، جو کتاب الاحکام ءِ گوما تعلق دارنت۔ پد رنداں چونکہ ما گوشتگا، امام ترمذی رحمت اللہ علیہ وتی پوریں زندگی قربانی کو ہمی علم سکگ و سکارینگا، دا کہ آخری تک ہما چیز کہ ہر یک انسانی سرا حق انت، آ امام ترمذی سرا ہم اتک۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت سنت 279 ہجریہ آئی ءَ اے فانی دنیا یلا دات۔ تو اے کتاب ءِ نبشتہ کنوک امام ترمذی انت، امام ابو عیسیٰ الترمذی رحمت اللہ علیہ۔ و مئے درس ءِ دومی نقطہ ہمیشا کہ شمائل ءِ نام چی انت؟ مطلب شمائل ءِ معنی چی انت؟ شمائل ءِ معنی چی انت؟ شمائل ءِ معنی ہمیش انت، یک انسانی ءِ خصال، یک انسانی ءِ وصف، یک انسانی ءِ اخلاق، یک انسانی ءِ آداب۔ مثال کے طور پر انگا من گوشاں کہ فلانی آئی ءِ جو شمائل انت، شریں شمائل انت، اشی معنی ہمیش انت کہ آ انسان ءِ اخلاق شریں اخلاق انت۔ ہمے وڑا انگا من یکے بگوشاں فلانی ءِ جو شمائل انت، کریمیں شمائل انت، معنی کہ آئی ءِ اخلاق کریمیں اخلاق انت۔ لہذا ہما امام، ہما ائمہ کرام، ہما علماء کرام پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جو صفت خلقی اور خلقی اور آدابانی متعلقہ اور اخلاقانی متعلقہ کتاب نبشتہ کتا، آئینی نام کتگنت الشمائل، الشمائل۔ تو ما زانت کہ شمائل ءِ معنی چی انت؟ نی درس ءِ آخری اور سیمی نقطہ ہمیش انت کہ یک انسانے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وہدے کہ شمائلاں وانیت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ خصالاں زانت، آئی ءِ اخلاقاں زانت، آئی ءِ آداباں زانت، علیہ الصلوۃ والسلام، آئی ءِ فائدہ چی انت؟ اولی فائدہ ہمیش انت، ہما انسان کہ گوشی ما مؤمن یاں، اسلام ءِ دعوی تو کنے، تئی سرا واجب ہے کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیارے، علیہ الصلوۃ والسلام گا۔ اور ایمان تو کدی کارے؟ ہما ٹیما کہ تو واجہ زانے، علیہ الصلوۃ والسلام۔ اور چہ پیما انسان واجہ زانت؟ واجہ کہ واجہ سیرتاں وانی، واجہ مبارک سنتاں وانی، او ہمے وڑا وہدے کہ واجہ مبارک شمائلاں وانیت، مبارک اخلاقاں وانیت، مبارک آداباں وانیت، علیہ الصلوۃ والسلام گا۔ اے حسابا انسان ءِ جو اتباع انت پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گیشتر بی۔ تو اولی فائدہ ہمیش انت۔ دومی فائدہ ہمیش انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ محبت رب العالمین ءَ فرض کتا وتی بندہانی سرا، بلکہ واجب ہمیش انت کہ انسان تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ محبت ءَ چہ درستاں چہ گیشتر بکنے، درستاں چہ دیمتر بہ بی۔ حدیث تہا کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں۔ حضرت انس ابن مالک رضی اللہ عنہ حدیث راوی ہیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من ولدہ ووالدہ والناس اجمعین۔ آ وہدا دا شمئے ایمان کامل نبی، او انساناں گوش بدارے، آ وہدا دا شمئے ایمان کامل نبی، حتی کہ دا کہ شما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ محبت چہ شمئے چک و اولادا چی، شمئے مات و پتاں چی، دوستاں چی گیشتر شما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دوست بدارے۔ شمئے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ محبت چہ درستاں چی بستر و اعلیٰ تر و گیشتر بی بی اور اولیٰ تر بی بی۔ بلکہ انسان تو وتی نفس ءَ دوست انچو مدار، حتیٰ کہ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گیشتر دوست بدارے۔ بلے ہو، صحیح بخاری حدیث ہیں، یا روچے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنت، گوشتے، واجہ، تو منا چہ درستی چیزا چہ گیشتر دوست ترے، الا من نفسا چی، الا من نفسی، حدیث الفاظاں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، قسم وارتے رب العالمین ءِ، والذی نفسی بیدہ، یا کہ نہ، والذی نفس محمد بیدہ، قسم ہما ذات ءِ کہ منی جان ءِ دستا انت۔ رب العالمین ءِ قسم وارتے، گوشتے، نا، حضرت عمر فاروق، حتیٰ کہ تئی نفسا چی، وتی نفسا چی گیشتر تو منا دوست بدار۔ تو حضرت عمر فاروق ءَ فوراً گوش داشت۔ اشیں فوراً صحابہ کرامانی عمل ءَ بچارے ما۔ ایشی ءَ گوشنت اصل اتباع۔ تو ڈائریکٹ حضرت عمر فاروق ءَ ہم قسم وا، گوشتی، واللہ، قسم وارتے رب العالمین ءَ، گوشتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو منا چہ درستیں چیزاں تے، تو منا چہ درستیں چیزاں چہ ودا گیشتر دوست ترے، حتی من نفسی، حتی منی نفس ءَ چہ واجہ تو منا گیشتر دوست ترے۔ نی پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ الآن یا عمر، ہاں، بلے ہو، نی عمر فاروق نی برابر انت۔ تو شاہد ہمشیں کہ یک انسانے وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ شمائل ءَ وانی، لا شک پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ محبت آئی دل تہا گیشتر بیان بی۔ وہدے کہ انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں اخلاقاں چاریت، مبارکیں آداب، مبارکیں معاملاتاں چاری پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گا، تو آئی دل تہا یک تعظیم پیدا بی پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ۔ تو دومی فائدہ ہمیشہ۔ سیمی فائدہ ہمشیں، وہدے کہ یک انسانے پیغمبر صلی اللہ علیہ وسلم شمائلاں وانیت، آئی چی فائدہ حاصل بی؟ ما بزانت کہ رب العالمین، سیمی فائدہ ہمشیں کہ ما بزانیں رب کریم سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم مئے واسطہ نمونہ کتگ و دیم داتگ اور مارا حکم داتی کہ ما اتباع بکنیں اور آئی منہاج سرا بروینت۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم امام اعظم انت علیہ الصلوۃ والسلام، اور مبارکیں پوریں قدوہ انت، پوریں نمونہ پہ وسلم انت۔ انچو کہ رب العالمین سورۃ الاحزاب آیت نمبر 21 تہا ارشاد فرمائنی، لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ بے شک کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم شما واسطہ یک نمونہ کتگ و دیم داتگ۔ تو مئے نمونہ پیغمبر صلی اللہ علیہ وسلم انت علیہ الصلوۃ والسلام۔ مئے سرا باید ہمشہ کہ ما واجہ اتباع بکننت۔ بلے کہ گوشی منا واجہ دوست ایں اور واجہ سنتاں سرا عمل نہ کاں، واجہ اتباع نہ کاں، ما گوشیں کہ آ تی دعوی فقط کافی نہ انت۔ بلے ہو، سورۃ آل عمران آیت نمبر 31 تہا رب العالمین ارشاد فرمائنی، قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ اے آیت متعلقہ لہتے علماء کرام ارشاد فرمائنی کہ آیت الامتحان، آیت الابتلاء، اے آیت آزمائش آیت ایں۔ ہما انسان کہ دعویٰ کناں کہ مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم دوست ایں، تو اے آیت کریمہ شمئے اختبارا، شمئے اے آیت کریمہ ظاہر کنت، شمئے اے دعوی تہا شما راست ئے ولا انا۔ قل إن كنتم تحبون الله، بگوش پیغمبر صلی اللہ علیہ وسلم، ہما کہ دعویٰ کناں کہ مارا رب العالمین دوست ایں سبحانہ و تعالی، ما رب العالمین دوست داریں۔ اگر شمارا رب العالمین دوست انت، فاتبعوني، پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع بکنے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہدی مبارک سرا عمل بکنے، آئی ثمرہ چی انت، آئی نتیجہ چی در کیتے؟ يحببكم الله، نی شمارا رب العالمین سبحانہ وتعالی دوست داری۔ یک عظیم ثمرہ ای، یک انسانے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع بکنت، رب العالمین دوست داری سبحانہ و تعالی۔ فقط نہیں، اے کافی نہیں، بلکہ ويغفر لكم ذنوبكم، شمئے گناہاں ہوں بخشی۔ والله غفور رحيم، بے شک کہ مئے رب کریم سبحانہ و تعالی مزن بخشوک و مزن رحم کنوکی سبحانہ و تعالی۔ تو اے سیمی فائدہ۔ چارمی فائدہ کہ انسان انگا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں شمائلاں بوانی، آ زانت کہ درستاں چہ گیشتر اولا تر انسان تی دل تہا یکی محبت تعظیم یک جاگہ بی بیا پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام۔ رب العالمین تو قرآن پاک تہا ارشاد فرمائنی، النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم۔ سورۃ الاحزاب آیت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ درستاں چہ اولا تر انت، حتیٰ کہ وتی نفسا چی۔ پرچا؟ وجہ چی؟ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم منی عزیز سچند بندیک ترا پوریں دین سوج دات۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم شفقت اور رحمت امت واسطہ، امت سرا معروف انت و مشہور انت۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ درستاں چہ اولا تریں علیہ الصلوۃ والسلام۔ وہدے کہ انسان شمائلاں وانیت، نی آ اے چیزا قدرا کنت، نی آ اے چیزا زانت۔ و ہمے وڑا پنچمی فائدہ ہمشیں کہ رب کریم سبحانہ و تعالی قرآن پاک تہا قسم وارتگ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق مبارکہ پورا انت، کامل انت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی سورۃ القلم تہا ارشاد فرمائنی، وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ یک عظیم شرفے پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ علیہ الصلوۃ والسلام گا کہ رب العالمین سبحانہ و تعالی قسم وارت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق عظیمی اخلاق انت۔ بلکہ صحیح مسلم حدیث تہا اما عائشہ رضی اللہ تعالی عنہا جستش کو پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاقانی متعلقہ، تو گوشتی، کان خلقہ القرآن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق قرآن اخلاق بیتگاں، چہ مشکات قرآن پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی مبارک اخلاق زرتگاں۔ تو انسان وہدے کہ شمائل وانی پیغمبر صلی اللہ علیہ وسلم، تو وہدے کہ انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک شمائل وانیت، آ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کمال اخلاقاں زانت، مبارکیں اخلاقاں زانت۔ پدا انسان ہمے اخلاق اختیار کنت، ایشی یک فائدہ، یک عظیم فائدہ ہمیش انت۔ و ہمے وڑا ششمی فائدہ ہمشی انت کہ انسانی پیغمبر وسلم ءِ شمائلاں بوانی، انچو کہ مئے درس و دروس انت، انشاءاللہ کیت دیمترا۔ ما دائم گوشیں کہ صلی اللہ علیہ وسلم، علیہ الصلاۃ والسلام، تو انسان سرا پدا باید واجب ہمشی کہ اللہ ءِ رسول سرا درود و سلام دیم بداں، درود بوانی، بلکہ اللہ سبحانہ وتعالی حکم داتا وتی قرآن پاک ءِ تہا، وتی بندہانا حکم داتگی کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا درود و سلام دیم بدیاں۔ بلے ہو سورۃ الاحزاب ءِ آیت نمبر 56، رب العالمین ءِ فرمان انت، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ہمینچو انسان گیشتر تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ شمائلاں زانے، ہمینچو تو گیشتر پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں وانے، مبارکیں سیرتاں وانے، ہمینچو تو گیشتر پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا درود و سلام دیم they. اللہم صل وسلم علی نبینا محمد۔ تو ایشی یک فائدہ ہمیش انت۔ وہدے کہ یک انسانی شمائل وانی، یا کہ نہ سیرت وانی واجہ گا، یا کہ نہ سنت وانی، تو واجہ نام وہدے کہ دیما گوزی، تو آ پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا، پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا درود و سلام دیم دنت۔ و ہفتمی فائدہ ہمیشی، پیغمبر صلی اللہ علیہ وسلم شمائل، مبارکیں سیرت انسان واسطہ یک منہجے۔ انسان وترا ہمے منہج سرا تربیت بداں، ہمے منہج اختیار بکاں۔ انگا تو دنیا تہا رفعت لوٹے، کامیابی لوٹے، دنیا و آخرت تہا سعادت لوٹے، تو ہمے مبارکیں جو منہج پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سیرت انت، ہما مبارکیں اخلاق ہما اختیار بکاں۔ و اے کافی نہ فقط تو وتارا اش تربیت دینا، بلکہ وتی چک و اولادا ہوں آئین تربیت ہوں ہمیش سرا بکاں۔ افسوس انت، بہرحال ما گندگا انت انی اے زمانگا، خاص کر انگینا جو فتنتانی دور انت، انچی یک نازرکیں زمانگے اتکا کہ بازیں شبابے بہ بی، مردین آدمے بہ بی، ورنا یا کہ جنین آدمے بہ بی، اے چوشیں مبارکیں سیرت نہ واننت۔ وترا مصروف اش کتا، ہنچیں مردمانی سیرتاں وانگا انت، ہنچیں مردمانی بابتا وانگا انت کہ آیانی ہچ قدر و قیمت نی۔ ہنچیں انی اے پلیٹ فارم ہے، انی اے سوشل میڈیا انت، ٹک ٹاک ءَ بچارے، علی سبیل المثال، مثال کے طور پر بچارے مردم کئی ویڈیوان تہا انت، مردم کئی پشتا، مطلب کئی دمبا کپتگ انت، کیا چارگا انت گیشتر۔ تو گندے انچیں مردماں کہ آئینا گوں دینا ہچ صلت نی، آئینا گوں دینا ہچ تعلق نی۔ ہنچیں مردمانی دمبا کپتگاں، شان پدا مردم ہمے برتگاں آسمانا سر کتگاں۔ پرچا؟ وجہ چی انت؟ وجہ ہمشیں کہ آیاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سیرت نہ ونتا۔ آیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں شمائل نہ زاننت، مبارکیں اخلاق نہ زاننت۔ تو وہدے کہ اشاں چوشیں مردم، انچیں مردمانی تابعدار بیتاں، انچیں مردماناں چارگ آینت، تو گندے، انی حقیقت ایشی کس انکار نہ کن، تو گندے کہ اشانی اخلاق شریں اخلاق نہ، اشانی آداب، اشانی مستری کستری نے، مرچاں مات پتانی ادب و احترام نے، کس نزاں منا مزنیں براتے ہا، مزنیں گوہارے ہا۔ عبادتاں و عبادت و یل داتا، دینا یک کرا کن، دین پورا یل داتگ۔ ایمان مردمانی برے برے رو، عقیدہ مردمانی خراب بنت، انچیں لہتیں مردماں چوشیں سوشل میڈیا تہا مردمانی ایمان ءَ ضائع کننت۔ تو چوشیں مردم افسوس، انچو کہ مگو اے مئے وتیگاں، نزدیکاں، مئے درآمد نہ ایں، مئے برات و گوہاراں اے چیز ءِ شکار انت۔ مئے سرا واجب ہمشیں کہ ما اشاناں پدا بیاریں ہمے نیمگا، یا کہ نہ شام شان دعوت بھی دییں کہ شما مبارکیں سیرت ءَ بوانے واجہ گا، مبارکیں شمائلاں بوانے اللہ رسول صلی اللہ علیہ وسلم گا، تاکہ شما پدا ہما صراط مستقیم کشک سرا بروے کہ ہما اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں راہ انت، مبارکیں کشک انت۔ و انگا حقاً شما دنیا و آخرت تہا کامیابی لوٹے، گڑا نی شما سرا باید ہمشے کہ شما اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہدی مبارک سرا عمل بکنے، واجہ حقاً اتباع بکنے۔ تو اے بہرحال لہتی فوائد تاں، حالانکہ فوائد سک باز ایں، ما گوشیں بلے اے انشاءاللہ بہرحال کافی انت۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام امام سفیان بن عیینہ رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم میزان اکبر انت، بلاہیں میزان ترازو پیغمبر صلی اللہ علیہ وسلم انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سرا تئی درستیں چیز پیش کنگ با۔ واجہ اخلاقاں سرا، واجہ مبارکیں سیرت سرا، واجہ ہدی مبارک سرا۔ انگا ہر چی کہ آئینی موافقت ہیں گڑا بزاں آ حق ہیں۔ انگا ہر چیز آئی مخالفت کنگا ہیں، واجہ اخلاقانی، واجہ سیرت ہے، واجہ ہدی مبارک ہے، گڑا بزاں کہ آ باطل ہے۔ انگا چہ مردم آئین سرا عمل بکنا، مارا مردمانی کارا کار نہیں۔ کار ہمشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اخلاق، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک علیہ الصلاة والسلام۔ اور آخری ہمشیں گوش گوں ما تی مرچی درس ہلاس کنند۔ اے جو شمائل کتاب امام ترمذی چو اے وڑا جوڑ کتگ، یک انچیں بہترین اندازیا آیا اے وتی کتاب گوں ترتیب گوما ماشاءاللہ مبارکیں ترتیب داتگ، بحیث کہ اے کتاب جو باباں جوڑ کتگ انت، 56 باباں، دیمتر انشاءاللہ کایاں مفصلاً۔ اشتہا 415 حدیث انت۔ وہدے کہ وتی کتاب بنداتی کو، شروعاتی کو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں صفت جو خلقی ذکری کو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں جو صفات خلقی، بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم رنگ مبارک، پیغمبر صلی اللہ علیہ وسلم قد مبارک، پیغمبر صلی اللہ علیہ وسلم ریش مبارک، اللہ رسول صلی اللہ علیہ وسلم بدن مبارک چون بیتگ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مید مبارک چطور بیتگاں۔ اے اولی باب بیتا کہ امام ترمذی ذکر کتا۔ انشاءاللہ میں جو دیمے موضوع بھی ہمیش متعلقہ بھی۔ آئی چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم جو حاجات بیتگاں، مقتنیات کہ اللہ وسلم گورا بیتگاں، اللہ وسلم لباس، اللہ وسلم جو پیغمبر صلی اللہ علیہ وسلم استعمال کتگاں، ہمائنی متعلقہ۔ دومی باب پدا ہمشانی متعلقہ یہ ذکر کتگ۔ آئی چہ رند پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم شمائل ذکر کتگاں، اخلاق، آداب، معاملات، اللہ رسول صلی اللہ علیہ وسلم رندا اشی ہمیں ذکر کتگاں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم عبادت ذکر کتا، علیہ الصلوۃ والسلام، حتی کہ آخری ادک الہتی ابواباں چہ رند آخری باب ہمشیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم واب تہا گندگ۔ چی واسطہ امام ترمذی آخری ذکر کو؟ چی واسطہ؟ سبب ہمشیں۔ سبب ہمشیں کہ انسان پورے شمائلاں وانی، آئی دل تا یک شوق پیدا بی کہ من واجہ بگنداں۔ ما ای کہ مبارک شمائل واجہ ونتاں، مبارک اخلاق زانتاں، مبارک اخلاق زانتاں، ہدی مبارک واجہ ما زانت، نی من انسان دل تا وت یک شوق پیدا بی کہ من واجہ بگنداں۔ تو انسان تو واجہ گندے، تو ادا دنیا تا و گند کو تی و نہ کنے، بلے واب تہا ترا چانس ہا۔ بلے ہو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنتگ، من رآنی فی المنام فقد رآنی، فإن الشیطان لا يتمثل بی۔ ہر یک انسانی منا واب تہا دی گڑا بزاں کہ منا دیتگی حقاً۔ پرچا کہ شیطان منی صورتا واب تہا اتکت نہ کن، جو پیغمبر میں حقیقی صورت ہے۔ لہذا ہر یک انسانی وہدے کہ تی کرا کہ ترا جست کن یا کہ نہ ترا گوشی من واجہ واب تہا دیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم، فقط یک جستے بکنی بس، بگوشی کہ واجہ صفتا بیان بکن۔ مسند الامام احمد حدیث ہے، یک شخص یاد کرتے عبداللہ بن عباس گورا رضی اللہ تعالی عنہما، گوشتے کہ من واجہ واب تہا دیتا۔ تو حضرت عبداللہ بن عباس ارشاد فرمائنت کہ صف لی من رأیت، صفتا بیان کا ہما کہ تو واب تہا دیتا۔ تو آئی صفت بیان کو، اے حدیث دیمترا کہ انشاءاللہ، اے حدیث دیمترا کہ انشاءاللہ۔ شاہد ہمشیں، آئی وہدے کہ صفت بیان کو، واجہ مبارک صفت تاں درو۔ گوشتے کہ واجہ تو انگا حق انت، تو واجہ زندگی تہا بدیتے نا، تو اشیا چہ گیشتر آئی وصف مبارک بیان کت نہ کتگا، پرچا کہ اے واجہ صفتاں کہ تو دیتگا، اے حقاً واجہ بیتا تو تی واب تہا دیتا۔ و ہمے وڑا یک لطیفہ سمجھیے یا کہ نہ، اشی ہرچی شما نام بدیے۔ عموماً منا یک شخصی ءَ گوں، ما مدینہ شریف ءَ اتیں، وتی جامعہ وہدے کہ وانگا اتیں، جامعہ اسلامیہ، جامعہ اسلامیہ المبارکہ، منا یکے گو کہ من واجہ واب تہا دیتا۔ من گو کہ واجہ صفتا من دیما بیان بکن۔ چیا ما اللہ تعالی فضل و کرم انت، واجہ شمائل ما ہمودا مدینہ شریف علماء کرام کرا ونتگ و کتاباں تا الحمدللہ ونتا۔ تو من دیما مطلب من واجہ وصفا زاناں علیہ الصلوۃ والسلام گا۔ قد مبارک، مید مبارک، ریش مبارک، بدن مبارک، مید مبارک۔ تو من یک یک جستے کو، من گو اے چطور بیتا، آ چطور بیتا، اے چطور بیتا۔ تو حیران ئے، بلے بہرحال من جستاں گوشی منا پیسرا اے وڑا کسا جست نہ کتا۔ انچو کہ تو جستا ئے، ما پیسرا ہرچیا گوشتا یا باور کتا۔ من گو نہ، من ترا جستاں تو جواب بدے۔ من یک یک چیزے جست کو یا جواب دا، من دی کہ حقاً سبحان اللہ، اے درو واجہ وصف تاں اشیا بیان کتا۔ من پدا گو کہ حقاً تو واجہ دیتا۔ حقاً تو واجہ دیتا۔ عموماً علی کل حال، اے بہرحال مئے مرچیگیں موضوع اے کتاب ءِ بابت ءَ فقط یک مقدمہ یا ما وتی مرچیگیں موضوع تہا امام ترمذی ءِ ہمے یک کتاب نبشتہ کتا، یک کسانیں مختصریں تعریف زو، پندا ما زانت کہ شمائل ءِ معنی چی انت، پندا لہتے فوائد ما بیان کو، وہدے کہ یک انسان پیسلہ میں شمائل وانی، آئی ءِ فوائد چی انت، انسان چی فائدہ حاصل بی، انسان پدا بایدیں چی بکا۔ و آخری پدا ما ذکر کو کہ امام ترمذی وتی کتاب چی پیما جوڑ کتا، مطلب چی پیما ترتیب داتگی۔ چتو شروع کتگی، پدا چتو ہلاس کتگی۔ انشاءاللہ ایشی پدا ما دیمترا مفصلاً آستہ آستہ انشاءاللہ ما ایشی زیرینت۔ تو اے بہرحال چنانچہ مرچی مئے موضوع ءَ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں جو شمائل انت، مبارکیں اخلاق انت، مبارکیں آداب انت، ہدی مبارک سرا مارا عمل کنگ ءِ توفیق ءَ بدیات، مارا اشانی وانگ ءِ توفیق ءَ بدیات، مارا اشانی اختیار کنگ ءِ توفیق ءَ بدیات۔ و ہم رب کریم سبحانہ و تعالی مارا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگ ءِ توفیق ءَ بدیات۔ آمین رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائین، مئے عملانی اصلاح بفرمائین، مئے چک و اولادانی اصلاح بفرمائین۔ آمین رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.